مصنف گلدستہ شیرازی آواز حق شیرازی کربلا وچ ذاکر سید ملازم حسین شیرازی ایم اے اسلامیات نہایت ہی ادب سے گزارش کروں گا ممبر حسینی پہ آئیں بارگاہ حسینیت میں گلہائے عقیدت پیش کریں۔ دنیا بھر کے لوگوں اگر زندہ شیر تخلیق کرنا چاہتے ہو تو حسین کا مطالعہ کرو۔ حسین انسانیت کے تمام دکھوں کی معراج کا نام ہے اور دکھوں کی معراج ہی شاعری کو ابدیت عطا کرتی ہے۔ یہ تمام آنے والے مہمانوں سے التماس ہے اپنی کوچیں سائیکل بائک وغیرہ جو یہاں انتظام کیا گیا ہے وہاں کھڑی کریں، بڑی مہربانی ہوگی۔ التماس سے دعا، یا سیدہ سر اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه اللهم يا مدبر الأمور يا بائس من في القبور يا مجري البغور يا ملين الحديد لدو عليهم السلام اللهم صل على محمد وآل محمد میں ہوں مقتول دا واقعہ پڑھ دا جڑے دور تو مکان دین واسطے زہرا دیا دیئے نو آئے بیٹھے سیدہ فضائل نے پردا مصائب دا جملہ سنانا تاکہ زہرا سین تیرے حق کی دعا کر کے ڈور جاوے۔ آدھا یو کچھ پیا میں او مکتو بسم اللہ مومن واہ جن خون دے مہدی لائے گل سمجھے واہ جن دی لاش انوکھے اللہ اکبر
اللہ کرے میں سمجھا سکاں. بسم اللہ. وا جین دل آشیا نوکھے ہایو رنگ دے وچ وا شرت گرم تو جائے. بسم اللہ بسم اللہ. تیرا مزاج جو بن گیا ہے مولا تیری بہراں دے پردے سلامت رکھے. کوئی ابال نہیں ای بھائی آئی کوئی ابال نہیں. میں مقتول دے درد پیا پڑھدا واو جین خون دے کیڑی گل ہے جن دی لاش انوکھے ہائے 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 رنگ دے وچ شرت گرم تو چاہیے زادار بیٹھو گل سنیے غریب سید عرض کردا جن دی ماں پوچھیا بسم اللہ بی بی روح بسم اللہ کر وا بی بی موہ بچڑے دا ہائیو چمان لگے وا تصویر نظر نہ. بسم اللہ بسم اللہ. کیڑے درد والے لوگ بیٹھے مولا تیریاں بہناں دے پردے سلامت رکھے. تھوڑا مزاج بن گیا منظوری ہے یقیناً بڑی خلوص نیت دے نال زہرا دیاں دھیاں نوں پرسا ڈے وڑائے بیٹھو. بابا جی اگلی گل سمجھے جڑے بزرگ سمجھ گئے میں چھوٹے ویراں نوں سمجھان واسطے ایک بیابان پڑھدا ارپ کردا. میں مقتول دے درد پیا ڈسدا جین دی عمر ہائی تیرا سال. واہ بھائی واہ. ماتم کر تیرے مذہب اچ ماتم جے جڑے غریباں نوں روڑا بیٹھو. بسم اللہ کر مولا تیری بہناں دے پردے سلامت رکھے. میں مقتول دے درد پیا پڑھدا بابا جی جین دی عمر ہائی تیرا سالے وہ جیڑا پوتر آئی امیں آئیو فرواد آیا تے حسان رضا دا لال. بھائی روے دی کیڑی گال ہے جے کو پھوپیاں مہندی ہائیو لا نہیں. واہ بھائی واہ واہ بھائی واہ. بسم اللہ کرا جے کو پھوپیاں مہندی ہائیو لا نہیں سگیاں غربت دے دیس وچالے. بھائی جان روئیں دی کیڑی گل ہے بسم اللہ کراں جین دے سہرے ٹٹ دے ہائے ہائے وا جین دے سہرے ٹٹ دے ہائے او وہ دی رہی ماں کھول کے سر دے والے. بسم اللہ بہت سونا مزاج بنا ہر ایک غیور بندہ لہرا دیا دھیاں دے پتراں دے غم وچ رومڑا بیٹھا جڑے ادا دار آئے بیٹھو. میں ایک جملہ پڑھ کے توڑے کو دعا لینا چاہنا قبلہ بزرگ لا کے موسیٰ نقوی دے مولا درجات بلند فرماوے. بھائی جان حیدری صاحب فرمائے دین جے تائی قاسم زین جے چیا قاسم یا زمین تی آیا ہے تقسیم تھی گیا. واہ بھائی واہ واہ بھائی واہ. اے موجزہ لہرا دی تھی بسم اللہ کرم مہیلا تی بسم اللہ کرم مہیلا تی ابتدا ہے بہت سونا رنگ نا پرسا بڑے نا جے تائی قاسم زین چاہیا بھائی جان قاسم یا زمین تے تقسیم ہو گیا. جڑے شیعہ سنی بیٹھے ہو عامر بھائی جان جملہ میں گنہگار رکھنا جڑا پڑھیا میں ذاکرہ نو سناونا چاہنا علماء دے کول دعا مانگ کے آنا میرا اللہ گواہ ہے کہ مقتل دی کتاباں چ ملدا ہے جڑا جوان کربلا دی سرزمین تے جھڑیا ہے ہر ایک جوان نے بابا جی لہندی جات زہرا دے چاند نو سڑ ماریا ہے. کیا کیا کا میں لہندا پیا کیا کیا سردار میں لہندا پیا ہن لایا قرآن میرے سر تے رکھ اے پہلا جوان ہے جے لہندی
ਦੀ ਜਾਤ ਵਿਲਾਇਤ ਭਾਈ ਜਾਨ ਲਾਹਦੀ ਜਾਤ ਚਾਚੇ ਨੂੰ ਨਹੀਂ ਸੜਿਆ ਬਲਕਿ ਖੈਮਿਆਂ ਦੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾ ਅੰਮਾ ਮੈਂ ਝੜਦਾ ਪਿਆ ਓਏ ਅੰਮਾ ਹੁਣ ਤਾਂ ਮੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੈ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਇਹ ਮੋਇਜ਼ਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਧੀ ਦਾ ਮਾਲਿਕ ਤੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਕਿਬਲਾ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਹੱਕਾਂ ਸੁਣੀਏ ਦੌੜਦਾ ਮੈਦਾਨ ਏ ਚਾਇਆ ਹੱਕਾਂ ਦੇ ਕੇ ਆਦਾ ਮੇਰੇ ਵੀਰ ਹਸਨ ਦਾ ਚੰਨ ਕਾਸੇ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਓ ਡਾਸੀ ਕਹੇ ਜਾ ਡੇਰੇ ਲਾਇਨੀ ਵੋ ਤੇ ਕੁਕੇ ਵਾਰੀ ਮੈਂ ਸਾਡੇ ਮਾਰਿਆ ਵੋ ਕਈ ਵੱਖਰੇ ਨਾਜ ਮਨਾ ਭਾਈਆਂ ਨੂੰ ਗੱਲ ਸਮਝੇ ਉਠਿਆ ਲਾਚੀ ਕਸਮ ਦਾ ਭਾਈਆ ਹਰ ਪੁਰ ਆਵਾਜ਼ ਯਤੀਮ ਦੇ ਆਏ ਨੇ ਰੋ ਕੇ ਆਦਾ ਤੈਨੂੰ ਕਿੱਥ ਕਿੱਥ ਪੁੱਤਾ ਜਵਾਬ ਦੇਵੇ ਵੋ ਮੈਂ ਜਾ ਜਾ ਡੇਰੇ ਲੈ ਖਤਾ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਆਖਰੀ ਬੈਣ ਭਾਈ ਜਾਨ ਟਾਈਮ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਗਵਾਹ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਨੇ ਕਿਆ ਡਿੱਠਾ ਹੈ ਹਸਨੀ ਗੁਲਿਸਤਾਨ ਦੀਆਂ ਕਲੀਆਂ ਰਾਤੇ ਰੇਤ ਚ ਦਿਖਰੀਆਂ ਪਈਆਂ ਹਾਏ ਹਾਏ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਨੇ ਦਸਤਾਰ ਭਾਈਆਂ ਲਾਏ ਇੰਜੇ ਕਰਬਲਾ ਦੀ ਸਹਿਰਾਜ ਪਿਛਾਈ ਇਹ ਕਲੀ ਚੰਦਾ ਹੈ ਚੁੰਮਦਾ ਹੈ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਲੈਂਦਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਬਈ ਕਲੀ ਚੰਦਾ ਹੈ ਚੁੰਮਦਾ ਹੈ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਲੈਂਦਾ ਚਾਦਰ ਚ ਰੱਖ ਛੁੜੇਂਦਾ ਜੇ ਪੁਰਾਣੇ ਅਲਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਡੇਕ ਕੇ ਜੁਮਲਾ ਪੜਦਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੈ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਨੇ ਕੁਛ ਕਾਸਮ ਦੀ ਲਾਸ਼ ਇਕੱਠੀ ਕੀਤੀ ਹੈ ਲੇਕਿਨ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਕਿਆ ਡੇ ਦੇਣ ਇੱਕ ਜਵਾਨ ਜੈ ਸੁਫੈਦ ਲਿਬਾਸ ਪਾਇਆ ਹੋ ਜਾਏ ਉਜਾ ਤੇ ਰੋਂਦਾ ਹੀ ਵਦਾਇਤ ਮਕਤਲ ਚੋਂ ਕਾਸਮ ਦੀ ਲਾਜ ਦੇ ਟੁਕੜੇ ਚੁਣ ਕੇ ਉਹ ਚਾਦਰ ਚ ਰੱਖੇਂਦਾ ਬੈਠਾ ਹੈ ਜਿਸ ਜਾ ਤੇ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਸਹਰਾ ਦਾ ਗਰੀਬ ਪੁੱਤ ਰੱਖੇਂਦਾ ਬੈਠਾ ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਟੁੱਟਦੇ ਕੋ ਲੈਣ ਦੇਖਿਆ ਦਿਨ ਪਰਦੇਸੀਆ ਮੁਸਾਫਿਰਾ ਦਸਾ ਤਾਂ ਸਹੀ ਔਖੇ ਵੇਲੇ ਮੈਂ ਗਰੀਬ ਸਈਆ ਤੇ ਆਸਾਨ ਕਰਨ ਲਾ ਕੌਣ ਹੈ ਉਂਗਲੇ ਜਵਾਨ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਿਆ ਰੋ ਕੇ ਆਦਾ ਹੈ ਤੇਰਾ ਵੀਰੀ ਹਸਨ ਹਾਂ ਉਹ ਮੇਰਾ ਚੰਨ ਵੇਰਾ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਹਾਏ ਹਾਏ